اس وقت یہ آ چکے ہیں اس ٹائم ان زم زم ریسٹورینٹ دے ماشاء اللہ رش ہوئے ہوتے کہیں بیا دے صبح صبح کا ٹائم ہے السلام علیکم دوستو ویلکم بیک ٹو اندر ولاگ تو اج تھوڑے بھرا اٹھ گئے پھر سویرے سویرے جا رہے ہیں ناشتہ کرنے چلو بھائی اج کتوں ناشتہ کرانا اج جانا ہے زم زم والے کہندے انہاں دا ٹیسٹ بڑا اچھا ہے تو اوتھے جا کے کھانے پینے ہیں جا کے ویکھنے ہیں تے کی کھواؤ گے اصل واہ جا تانوں کھواؤ گے چنے یا پائے اچھا ہاں ویکھنے جڑی چیز اچھی لگے او تانوں کھواواں گے بل تو ہی دینا نا بل بھی تو ہاں دینا اٹھایا مینوں تے بل بھی میں دیاں تانوں رات بھی میں کھواواں دن بھی میں چلو دوستو تھانوں اج سیالکوٹ دی سیر کرانے آ تے نال اج کرنے اسی ناشتہ زم زم تو تے نال تھانوں چیک کروانے اسی کی کھاواں گے تے ملنے آ تھانوں زم زم تے جا ہاں تے پر کی دے پھر آیو تے دوستو اسی آ چکے ہوں آلم چونک کے تے اسی جانا ادھر حاجی پورے روڈ وال ادھر اسی جانا امام صاحب امام صاحب تو تھوڑا ہرا اگے جاواں گے تے اوتھے وے زم زم ریسٹورینٹ بوم پائے تے چلنے آ تانوں مہانے جا کے تے تے ٹیسٹ کر کے تانوں دس رہے کیسا انہاں دا ٹیسٹ ماشاءاللہ موسم بڑا زبردست ہویا بارش ہوئی تھوڑی دیر پہلے ہوں موسم بڑا صاف ہے ٹھنڈی بہار چلتی بھی نہ ماشاءاللہ انجوائے والا موسم ہے ٹائم بھی صبح میرے والا اس ٹائم پونے چھ کا ٹائم جی دوستو اسی آ چکے ہیں اس ٹائم ہوں زم زم ریسٹورینٹ دے ماشاء اللہ رش ہوئے ہوتے کہیں بیا دے صبح صبح کا ٹائم ہے چلنے ہیں تو جا کے ناشتہ کھانے ہیں جی ہاں جی تاری صاحب کیسا ٹیسٹ ہے اوکے ہو گیا تاری صاحب لو جی وہ بھی گل ویسے نہیں پے ہاں جی چوئی صاحب ہے مزے دار
ਜੀ ਤੇ ਦੋਸਤੋ ਇਸ ਟਾਈਮ ਅਸੀਂ ਆ ਗਏ ਹਾਂ ਅੱਡਾ ਬਸਰੂੜੀਆਂ ਇਹ ਦੇਖ ਸਕਦੇ ਹੋ ਤੁਸੀਂ ਬਾਜ਼ਾਰ ਦੇ ਵਿੱਚ ਅਸੀਂ ਜਾ ਰਹੇ ਹਾਂ ਅੱਗੇ ਜਾ ਕੇ ਤੁਹਾਨੂੰ ਅਲਾਮਾ ਇਕਬਾਲ ਦਾ ਘਰ ਵੀ ਦਿਖਾਉਂਦੇ ਹਾਂ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਇਹ ਸੁਬਾ ਸੁਬਾ ਨਜ਼ਾਰੇ ਚੈੱਕ ਕਰੋ ਇਤਵਾਰ ਦਾ ਦਿਨ ਹੈ ਅੱਜ ਅਤੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਰਸ਼ ਕਾਫੀ ਹੈ ਜਿੱਧਰ ਵੀ ਜਾਓਗੇ ਜਿਹੜੇ ਨਾਸ਼ਤੇ ਪੁਆਇੰਟ 'ਤੇ ਜਾਓਗੇ ਰਸ਼ ਮਿਲੇਗਾ ਤੁਹਾਨੂੰ ਉੱਥੇ ਜੀ ਦੋਸਤੋ ਇਹ ਜੇ ਅਲਾਮਾ ਇਕਬਾਲ ਦਾ ਘਰ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਦੇਖ ਸਕਦੇ ਹੋ ਤੁਸੀਂ ਬਰਥ ਪਲੇਸ ਉਹਨਾਂ ਦੀ ਇਸ ਟਾਈਮ ਤਾਂ ਲੋਕ ਲੱਗਾ ਹੋਵੇ ਅਤੇ ਫਿਰ ਕਿਸੇ ਦਿਨ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਜਿਸ ਦਿਨ ਲੋਕ ਖੁੱਲ੍ਹੇਗਾ ਤਾਂ ਕਿਸੇ ਮਖਸੂਸ ਦਿਨਾਂ ਦੇ ਵਿੱਚ ਖੋਲ੍ਹਦੇ ਨੇ ਲੋਕ ਅਗਰ ਖੋਲ੍ਹਣਗੇ ਜਿਸ ਦਿਨ ਤਾਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਤੁਹਾਨੂੰ ਅੰਦਰ ਦਾ ਰਿਵਿਊ ਕਰਾਵਾਂਗੇ ਤਾਂ ਜੀ ਤਾਂ ਦੋਸਤੋ ਅਸੀਂ ਹੁਣ ਆ ਗਏ ਹਾਂ ਨਾਸ਼ਤਾ ਕਰਕੇ ਵਾਪਸ ਅਤੇ ਜਾਣ ਲੱਗੇ ਹੁਣ ਘਰ ਅਤੇ ਘਰ ਜਾ ਕੇ ਅਸੀਂ ਹੁਣ ਲੱਗੇ ਹਾਂ ਸੌਣ ਅਤੇ ਫਿਰ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਉੱਠਾਂਗੇ ਅਤੇ ਫਿਰ ਤੁਹਾਨੂੰ ਮਿਲਾਂਗੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਜੀ ਤਾਂ ਦੋਸਤੋ ਇਹ ਸੀ ਸਾਡਾ ਅੱਜ ਦਾ ਵਲੌਗ ਅਤੇ ਸਾਡੀ ਵੀਡੀਓ ਮੁਕੰਮਲ ਦੇਖਿਓ ਨਾਲੇ ਸਾਨੂੰ ਦੱਸਿਓ ਕਿ ਤੁਹਾਨੂੰ ਕੈਸਾ ਲੱਗਿਆ ਸਾਡਾ ਅੱਜ ਦਾ ਵਲੌਗ ਅਤੇ ਚੈਨਲ ਨੂੰ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਕਰ ਦਿਓ ਲਾਈਕ ਕਰ ਦਿਓ ਸ਼ੇਅਰ ਕਰ ਦਿਓ ਅਤੇ ਫਿਰ ਤੁਹਾਨੂੰ ਮਿਲਣੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਕਿਸੇ ਅਗਲੇ